ایسته‌مه‌ین کور اولسون! آذربایجان آزاد اولسون! ایسته‌مه‌ین کور اولسون! آذربایجان آزاد اولسون! ایسته‌مه‌ین کور اولسون! آذربایجان آزاد اولسون! ایسته‌مه‌ین کور اولسون! جان وئریر، مجلس اونون قتلینه فرمان وئریر. قورد گلیر، جان وئریر، مجلس اونون قتلینه فرمان وئریر. ائله یئردن گئت قاچا بیله‌سن، هه. بونلار دا چوخ راحت دئییلدیر، هه. یوخ، ایشلری چوخدور. سلامتلیگی یئتینیر. ایشلری چوخدور، جداً.